مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک کواسے گوشیت کہ ہجوم ءِ ہوریگ ءَ یک ردیں راہی ءَ روگ ءَ چہ باز بہتر انت کہ مردم راستیں راہی ءَ تہنا سپر بکنت۔ وژنام بات۔ یک شاہزانتے گوشیت کہ وتی واہش ءَ لگت گٹ ءَ دئیگ درستاں چہ مستریں بادشاہی انت۔ وژنود بات۔ یک شاہزانتے اے داب ءَ گپ جنت، شی وش لسانی و دورچاری ءِ چکاس چہ سیادی و سنگتی ءِ رشتگ ءِ سدگ ءَ چہ رند جاہ کئیت۔ وژنام بات۔ یک شاہپکرے چو گپ جنت کہ زانت و زانشت اش انت کہ تو بزان ئے ترا چے گوشگ لوٹیت، بلے سرپدی اش انت کہ تو بزان ئے ترا کجام جاہ ءَ چے گوشگ لوٹیت۔ وژنود بات ئے۔